السلام عليكم ورحمة الله وبركاته. ازيكم عاملين ايه؟ وفيديو جديد من قناتكم قناة الكابتن. قبل بداية الفيديو ما تنسوش تضغطوا على زر ال like وتشتركوا في القناة فضلا وليس امرا عشان يوصلكم كل الحلقات الجديدة والمميزة، وكمان ما تنسوش تصلوا على سيدنا محمد صلى الله عليه وسلم. هنتعرف النهاردة على موعد مباراة ليفربول وبرايتون في الدوري الانجليزي، وهنتعرف كمان على القنوات الناقلة. بعد تعادل ليفربول مع أرسنال في الجولة 36 من الدوري الإنجليزي بنتيجة هدفين مقابل هدفين، يستعد نادي ليفربول ليدخل مباراته القادمة أمام برايتون في الجولة 37 من الدوري الإنجليزي، وسوف تنطلق صافرة بداية المباراة في تمام الساعة 8 مساء بتوقيت تونس والجزائر والمغرب، و9 مساء بتوقيت ليبيا والسودان وفلسطين، و10 مساء بتوقيت مصر والسعودية والعراق وقطر واليمن والبحرين والكويت وسوريا والأردن، و11 مساء بتوقيت الإمارات وسلطنة عمان، وذلك يوم الاثنين الموافق 19/5/2025 19 مايو 2025. وسوف تنقل المباراة عبر قناة beIN Sport 1. وما تنسوش تتوقعوا نتيجة المباراة في الكومنتات. وكان معاكم الكابتن، أشوفكم في فيديو جديد، مع السلامة.